جینا چوہاں تو علاوہ لبن تے میں مجرم ہوں آج سیاں دوی میں حوصلہ دیکھنا اور چوہاں کی میں سن دینا ہاں میں حوصلہ دیکھنا جو میں تارک جمیل گل کر بیٹھا نا من کن تو مولا بھی تک وہ بندے نوان دے حیران کیوں ہوں وہ آگے اچھے بیکھنا پیر کمار کوئی نہیں اسی حیران نبی چار منوائے چار منوں گے نبی ہزار منوائے ہزار حضور نے فرمایا وہ چار ہیں جن سے اللہ محبت کرتا ہے اور مجھے محبت کرنے کا حکم دیتا ہے حکم ایک چھوٹی گل ہے پیغمبر نو اللہ حکم دے رہا ہے انہاں نال محبت کر قرآن کھلا میرے سامنے سادات دی نگری فرماندن یا رسول اللہ ان کے نام بتا دیجئے فرماندن یقول ذالک ثلاثا تین مرتبہ پہلے کا نام نبی نے لیا ترے مرتبہ پہلے دا نام لیا باقی تینا دا نام ایک ایک واری لیا پہلے دا نام ترے واری لیا باقی تینا دا نام کیونکہ لفظ ایسے میں خوبصورت فرماتے ہیں ذالک ثلاثا سلاسن سمجھ دو سلاسن سلاسن مطلب ہے فرمایا ترے بار بچنے لیکن پہلے یقول ذالک سلاسن نبی نے تین مرتبہ پہلے کا نام لیا ہن میں قرآن تے ہاتھ رکھنا نہیں تے ادھر قرآن پڑھنا تے ادھر حوالہ اجے طاہر القادری زندہ تے سب اپنی کتاباں دا حوالہ دے کے ترے مرتبہ نبی نے فرمایا ان میں پہلا علی ہے علی ہے علی راضی ہو گیا پہلا یار پھر بولو سواد نہیں پہ ہوں پہلا بڑا سواد ہے پہلا اجے میں ترے دوجے بھی پڑھنے نے ہوں ٹھنڈ پی جی پہلا علی ہے ٹھنڈ کا وعدہ میں کیتا ہے پانی پلا کے نہیں روز ہے ٹھنڈ پی گئی روحانی پہلا علی پہلا تو اتنے مک ہاں پہلا علی چوتھا نہیں مک مک نبی کی زبان کے مطابق علی پہلا چوتھا نہیں کدی اتنے وہ بندے آ جانا جہے شہباز کلندر سرکار دے ملنگاں دے خلاف نے انہاں کدی پیر نہیں دھوتے انہاں دے وی وی گلابے نے انہاں دیاں چھ چھ انگوٹھیاں نے انہاں دا تے وضو ہی نہیں ہوندا ایک میں تینوں گل دساں اے جنے کسے بوئے کے کھلو کے آکھے نا علی دا پہلا نمبر او پاگل نہیں حدیث پڑھ کے آیا استعمال کرتے ہیں جیڑے ویلے عمران خان اوکھا ہوئے نا وہ بھی آندہ آرام سے بیٹھ جاؤ ورنہ سڑکوں پر دم مست کلندر ہوگا شہباز شریف صاحب بھی کدی کدی آندے اگر بندے باز نہ آئے تو سڑکوں پر دما دم مست کلندر ہوگا یہ لوگوں کو پتہ ہے جتھے دما دم ہو جائے اتھے فتح ہو جائے صدقے جاواں دما دم ایک واری بولو یار دما دم علی دا دما دم علی دا حضرات یا